سلام تعنا هبلنا زخبركم تخاتلتي مدوات ريفويس يوتيوب channel كمي تنحو نلومي بزعبا هلو كنزات هاقرنان أبزو باغن أفريقيا زرايو زلو حد يجتمع بالتاتن درسس حتى المدب حيزنا نباخم قريبنا لنا كمدروك سافتا مدبنا مسانا خطنحن كتكاتو لنان بخبري نعدم أبز حلفة وانات كم استقلت كل تقرأي كاب كوتر منجس إثيوبيا وتاي تخون كم دلا مرة قلت زخون حدا خصت تفتير له أزي نجزيهم محدار بمفراس حدش بريزيدنتن حدش من محدارن مقام استقدر حكت تمل معلدي مزاز محنتات ريت يركب كل تقرأي نتدحر سمع سلام بريتوريا بابت نايبل تقنا بوخان زمر حزن برا قيثات يردا بمبرار نتقتلو سلطان سركبت تحدث ورده نومينال ويل لمس بمقبر نايب على زبلتو بريزيدنت مريتات ركب كل تقرأي دهرت زغايدة هيوت مليونات وسدق كينات بمحدار قداني سرابي أحمد كتمرح زفتو تايت مثلا نتوم مساق قتلو زدليو بمحز نتوم ناب أديس أبا زخدو بمفناو ملو قوتر سلطان أب تحته واحد بمقبر ندوكتر دبتين كان بريزيدنت بمشام حدش كابل تقنا ناتا زغونو قعزو جميرات ركب ازي بقيتا وردان كاروت بوليتيكنياتن تقامو قتيمو زلو حدش وساني أب حزب تهاجر كبيد العادي فتير يركب اتمخنيا دما كلاي كبيد كنات كي لعلمو نتنغنغ زبللو قطبات هاجر كي شرارفون نتهاجر نمفراس قصو كي قلاتفان بزبليو اتحدش معبالي اب 4 كيلو كبيد نوص مفتارو مملكات زكال ابي احمد دحرتو ساني اب سمايات كتما مقله كلتا عبيت دروناتن نفرتن كنقساقس بمرايو أبلع لي حزب تقرأي رعد المحدار أبقون هوحات بمخان كلاي زين إثيوبيا كي وقع كفرارح زوسن يمثل زي أب كل سجنتو درون متكام زفتو مريحنت ناب حزب تقرأي تراي زيكونا نابتن مس إثيوبيا أب زكايت زخون عند كونتي كساتفا زي دليا انتخونا جن إثيوبيا مستناخفن كخطا أب جافت اللواء جبتن سودان نونيو منقس أبي أحمد مس كل متنخاف أب زغوتر اللوكزي ناب سودان درون بمسداد مدكعت مفناو أب زمالتا تحبيريو منقس السودان ون نزي قبر ملسك هبن كله اتا أب كل منقساسات إثيوبيا أنصارا وزخونا مرقت التحزب جبتون كونيناتولا اتا حبريتا وتهدروا من السودان كاب معرفو نفرتي بهردار إثيوبيا استوانجفا سب ألبو نفرتي بايركتر تمالين ناهقراو معرفو نفرتي كارتوم آتكيان كبل مجلس دحر موتو منستري قداه وطاي قبتي نتمتقعتي نخنانيلو منستر قداه وطاي قبتي اتمتقعتي بغلع لولاو السودان زيقهز مخانو دحر محبار نسيب لاو تحت غرصن دحنت حزب سودانن قدتاو حدق ايو كبل قريتو نوتهدروا من السودان بغتان بتزاورن دقف بمهاب اتفلت قبتي او وشطاوي قدات سودان زخون عينت ناي وصاي ايد متئتاو كهل يبلون باهليتا حدنتن لولاوي قزاتاو حدنتن سودان مخبار اقداس مخانو اسمرلو منستر قدات وصاي قبتي بمسرت اهقراو حقن متكلات چارتر ود حورات هاقراتن سناي قروبتنا ملو كخبر زويو إثيوبيا قدم قال ساعات قبل عليان زغربك سجن بمقدي منستر قدات وصاي هاقرا بلا بعلي نزيقاتولا زغون غينو منقس إثيوبيا أب ساعات أنصارو خقتمو دلوات زغونو حيلتات بعلو ملميلو هاقر المفراس أب جاف مدلوات مهلاو زراقت إزمسل ازي كاب حقستو زراتو بزي حموزلو منقسي بفلاي أنصار إرتراز جمرو ناي بحر أجندا مسو ساعات أم منقراغرو كاتو كاب زغوريو إرترا مس أمريكاز جمرتو حدش مدنا تغتيلو اقرا إرترا كل عالم خانو مسمعون أب تبيت منقسي كبيد حزن آتي خمدلو من جسادي تقصو مرر حبريتا رويترز لومي حزوا زوز أبزاب منقس أمريكا قبل اليرتان بيروز نبرا قدا كالعل مدلواتو تعيفو مهلاو قريتو ازي قبل علم منقس إرترا سراوت إرترا كمون لعلوت حلفتي تنبيروز نبرا قدا بمخنيات كنات تقرأين تسادفو إرترا أبتغينات بزملكات كوينو أب كلتشان إسران حدن بمحدار جو بايدن زادغايو أب ساعت جن إذن أي كتابان نايقو عزون مع قباتن واشنطن كتر علوم موسانان حدش دبلوماسيور كباتا منقو غلطين هقرات كفتر كم زخلن حبير الله نتا حساب تقلل نمبالو بكل شنخ عاود استحرمو منقس أبي أحمد أبز حتر قزي كالي مليونات حزاب أبز خابي كيتفا كابسلتان كإلا كم دلوزة تحاسو بزحتهم أبي إثيوبيا حول سريحنا دلل سريحنا تباهلو بمليونات جنزب وطاقة تغيير لزبال بروجيكتات نبعلو مع رخندي متفع أسفح في عملو مراقتيو بزح بنتات متكاس زكال كواتقنا كم أبنتكن نحاولتي أرتيست طلاهون قسست راي 18 مليون بر وطاقة مقبارو محبارو حدا ملكتيو بعبيو 9 بليون بر مالت لالي 100 مليون دولار بسبب سلطاناتن سبهابتن متقفو محبارو منقس إثيوبيا كم منقسي أملكت حتو كاتو جيرو إركب
ኣብ ኢትዮጵያ ከም ሃገር ቁጠባ ብዙሕ ህዝቢ ካብ ወፃኢ ሃገራት ዝርከብ ሓገዝን ልቓሕን ንባዕሉ ብርክት ዝበለ ፋይናንሳዊ ምንቅስቓሳት ክህልው ዝገብር እዩ። ማዕረ እዚ ግን ሰፊሕ መርባት ዝርግሐ ዘለዎ ዘረፋን ምጥፍፋን ብምህላው ብዓብዩ ድማ ተሓታትነት ብምሽፋኑ ብኩናትን ብገበናትን ከምኡውን ብፋይናንሳዊ ምትላልን ዝድለዩ ኣካላት ኣፍ ልቦም ነፊሖም ኣብ ውሽጢ ሃገር ክንቀሳቀሱ ምርኣይ ልሙድ ኮይኑ ይርከብ። ኣጽዋሪ እዚ ሩህ መልእኽቲ እዩ። ስለዚ እነግረኩም ኣለኹ ኣብቶም ናይ ኣምሓራ ኤሊትን ኣብቶም ናይ ኦሮሞ ኤሊትን ተፈጢሩ ዘሎ ምትፍናን በሊሕ ጫፋት እዩ። በቃ ሎምዶ ጽባሕ ኣብዛ ዓዲ ሕማቕ ነገር ይመጽእ ሰብ ከብዱ ሓቁፊ ይደሎ ባይዘወይ ብዙሓት ናይ ትግራይ ተወለድቲ ሃዲሞም ካብ ትግራይ ናብ ኣዲስ አበባ ከይዶም ነበሩ ኤርትራውያን ከይተረፉ ካብ ኣዲስ አበባን ከባቢያን ገሊኦም ናብ ኡጋንዳ ገሊኦም ናብ ኬንያ ዕድል ናብ ዘጋጠሞም ናብ ትግራይ ከይተረፈ ይምለሱ ኣለዉ። ብዙሓት ኤርትራውያን ናብ ትግራይ ተመለሱ ዝረኸብኩም ሰባት ኣለዉ። ተጋሩ እንተኾነ ናብ ትግራይ ይምለሱ ኣለዉ። ምክንያቱ እንታይ ይመስለኩም? እቲ ማእከል ግጭት ናይ መጨረሻን መጀመርያን ማእከል ግጭት አዲስ አበባ ከም ዝኸውን ፍሉጥ ነገር እዩ። በጣም ሓደገኛ ሁኔታት እዩ። ማስታወስ ያህል እነዚህ ውስጥ አንድም አማራ የሆነ ወታደር የለም። የኦህዴድ አገዛዝ መከላከያ ኃይል የሆነው ይሄ የወንበዴ ስብስብ በርካታ የኤርትራ ቦታዎችን የያዘ አዲስ የሀገሪቱን ካርታ ይፋ አድርጓል። ይሄ ግልጽ ወረራ ነው። ከላይ የምታዩት ጀነራል ሹማ ምስቲ ተሐዊስን ሶሪ ደቂያረ ሊያውቀው የሚገባ ነገር ኢትዮጵያ ውስጥ ያለ የነገሰ ያስተዳደረ ሀገር መሪ አካባቢ ገዢ ምጽዋን ተቆጣጥሮ አያውቅም። ጌታቸው ኣብ ከምዚ መርገጽ ንፉዕ እንዲት መጀመሪያ ስቲል ሕጂውን ጌታቸው ምዚ ፕራይም ሚኒስተር እዚ ናይ አፍሪካ ቀንድ አማካሪ ኮይኑ ክቅጽል አይኽእልን እዩ። እመኑኒ ምስሊነት ይሁሉ ጌታቸው ረዳስ በቲ ኣብ ትግራይ ዘጋጠሞ ሕማቅ ነገር ነብሱ ከድሕን ተጸጊዕዎ ናብ ዝወድ እምበር ጌታቸው ረዳ አቢ መን ምዃኑ ሳጸቢቑ ይፈልጥ እዩ። እንታይ ይግበር ከም ዘሎ ኣብ ናይ ኢትዮጵያ ፖለቲካ ኣብ 4 ኪሎ እንታይ ዓይነት ሳቦታጅ ይግበር ከም ዘሎ አቢ ጌታቸው ረዳ ነብሱ ከድሕን ይመጽእ ታ ፓወር ናይ ትግራይ ከምታ ዝረኣኹማ ሽግር ኮይኑ ተጻዋርነት እውን ኣይነበረን ሶፋር ናብ ሽግር ወዲቁ ማለት እዩ። ስለዚ ንምንታይ እዚ ኣምጽያ አቢ ይኹን ምስ አቢ ከቢቦሞ ዘሎ ሓይልታት ቀይ ባህር ሓንሳብን ሓዋሩን ከም ደቆበጽዎ ኣብዛ ናይ ትማሊ ዘምጽኽልኩም ቪድዮ ናይ ጌታቸው ረዳ ኤርትራ ኣሜሪካን ዕርቂ ብምግባረን ጽቡቕ እዩ ንኢትዮጵያ ኣብኡ ሓውሳ ድማ ተስፋ ገብር ኢሉ ላይክ ዳይሬክት ትርጉሙ ተርኢና ማለት እዩ። እቲ ኣሜሪካን ኤርትራን ንምንታይን ተራኺበን ንምንታይን ክራኸባ ደልየን ታኽገብራ ደልየን ድብል ውስብስብ ከቢድ ነገር ተሓላለኸ ነገር ይድበሎ ምናልባት ነቲ አውዲየንስ ኣብ ኢትዮጵያ ደሎ አውዲየንስ ነቲ ናይ መንግስቲ ድማ ንምንታይ ኻነ ኤርትራ በከምዚ ደጊፍካዮ ተባሂሉ ከይሕመይሉ እንተደይ ኮይኑ ኣሜሪካውያን ኣጋጢሞም ዘሎ ጸገም ናይ ሕርሙዝን ናይ ቀይሕ ባህርን ጽባሕ ንጎ ኣብዛ ዓለም እዚ ክመጽእ ዝኽእል ናይ ኢኮኖሚን ናይ ጸጥታ ክራይሲስን በቲ ሓደ ወገን ምስታት ማሊ 50 ዓመት ኮንቴይን ክገብርዋ ጸንሑ ከዋርድዋ ክብድልዋ ጸንሑ ኤርትራ ሓንሳብን ሓዋሩን ክሰርሑ ከም ዝደልዩ ነዚ ከባቢ ድማ ረብሕኦም ክሕልውሉ ከም ዘልዩ ንመን ሒዞም ንኤርትራ ሒዞም ኣነ ሓደ እቲ ናይ ፖለቲካ ጥይው ይዘረባ ገዲፍና ን50 ዓመት ንኤርትራ ኮንቴይን ጌርካ ወይ ረጊጥካ ዓጺኻ ረጅም ቼንጅ ክትገብር ትኸዶ ዝነበርካ መገዲ ምዕዋት ኣብዩ ኣብ መጨረሻ ናትካ ረብሓ ኣብዚ ከባቢ እዚ ኣብ ሓደገኛ ምስ ወደቐ እንታይ ክንገብር ኣለና ምስ ኤርትራ ክንሰርሕ ኣለና ኢልካ ምምጻእ እመኑኒ ኣብን ምስ አቢ ተኸልኪሎም ዘለዉ ናይ አብ ሰብ ስልጣናትን ብምሎም ኣማኸርቱን ገለመለን ተስፋ ዘቁረጸ ውሳኔ እዩ ነይሩ። ባይዘወይ ተስፋ ዘቁረጸ ማለት እንታይ ኢና ክንብሎ ንኣብን ብጾቱን ዋላ ንጌታቸው ረዳ ከይተረፈ ተስፋ ዘቁረጸ ናይ መድረኽ ምቅያራት ይመጽዩ ኣሜሪካ ምስ ኤርትራ ኣሕስቦን እዮም ሳቶም ከምኡ ቢኮዝ ካብ መለስ ጀሚሮም ኢትዮጵያ
እታቀንዲ ኤርትራ ካብ ዝኾነ ይኹን ናይ ምዕራብ ረብሓ ከይትካፈል ናይ መንግስት ለውጥ ከይገበረት ናይ ስርዓት ለውጥ ከይገበረት ምስ ኢትዮጵያ ዘለዋ ፀገም ከዓ ከይፈትሐት ዝኾነ ነገር ከይትረክብን ካብ ካልኦቱን ከይትረክብ ናይ ባንክ አገልግሎት ከይተረፈ አሜሪካ ትበሃል ረጊጥ ዓፅያ ህዝቢ ኤርትራን መንግስት ኤርትራን ደጥመየቶ ኩልና ንፈልጥ ኢና ኣብዚ ሰዓት እዚ አሜሪካ ብድድ ኢላ ምስ ኤርትራ ከምዚ ክገብር የምባል እታ ቀይሕ ባሕሪ ጎብለል ኮይነ መፅስ ውክልና ናይ ቀደመይ ከረጋግፅ ትብል ዝነበረት መልሓስን ሽክናን ከዓ ተስፋ ቆሪፃ ማለት እዩ ስለዚ ጌታቸው ረዳ ዘረባ ዝዛረበ ከሎ ዘረባ ዝተዛረቦ ተቀደም ማለት እዩ ቅድሚ አማኻሪ ናይ ፕራይም ሚኒስተር አብ ምኻኑ ወይ ቅድሚ አዲስ አበባ ምኻዱ ኣብ ትግራይ ከሎ ናይ ትግራይ ኩናት ከሎ ዝተዛረቦ ምዝ ሕጂ አሜሪካን ኤርትራን ጌረኖ ዘለዋ ኩንነት አባይታ ወሪዱ እንተሪእኹሞ ተሕጋውነቱ ጌታቸው ረዳ ተዛረቦ ጌታቸው ረዳ በከምዝ መልክዕ የረዳው ዶ ናአቢ ወይ ደፊሩ ዛረቦ ዶ ደፊሩ ዛሪቦ ሚዲያ ተሰቂሉለት ዘረባ ግን ኢትዮጵያ 30 ዓመት ለኤርትራ አኔክስ ምስ ገበረታ ናይ ባሕሪ ትጥቀም ነራ ግን ኣብ ታሪኻ ኣብ ተፈጥሮ ኢትዮጵያ ናይ ባሕሪ ኣብ ደገ ነይሩዋ አይፈልጥን እዩ ወኒና አይትፈልጥን ያ አይናታንያ ድብል መደምደምታ ናይ ጌታቸው ረዳ እዚ ሎጂክ እዩ ጌታቸው ንፖለቲካ ክብል ወይ ሰጊኡ ስለዝኾነ ወይ ነፍሱ ከድሕን ካብ ትግራይ ኣብኡ ስለተፀግዐ ብሕጂ ዝዛረቦ ካል መልክዕ ክልዎ ክል ልክ ከምቲ ባዕረ ድዋን ገለመል ሃለውሎ ድብሎ ማለት እዩ ተመርገፂት ግን እሳ እዛ ጌታቸው ረዳ ተዛረባ ከዓ ናይ አሜሪካ ምስ ኤርትራ ዝምድና ምጅማር ተበግሶ እዛ ጌታቸው ተዛረባ ዘረባ ንሳ አሜሪካ ተረጋግጽ መጽ ምስታ ታሪኻዊት ወናኒት ቀይሕ ባህርን ገማግም ባህርን ድኾነት ኤርትራ ምሳዓት ሽግር ክትፈትሕ መጽ አሜሪካ እምበር ምስ ኢትዮጵያ ይኮነት ለዚህ ናይ ጌታቸው ረዳ ዘረባ ቁንዒ ማለት እዩ أجينا جيتاچو زردا زربا قنعي سلو دبلكون جيتاچو قنعو ويلكم قراريتكم كالا خيزارو جيتاچو ردا قنعي واب إرترار رأيو غليكم كندو دلو أودبن أب كيف بحرن زلو مرقص جيتاچو تزارو قنعي أب مسمص كبدخها كيتأمي زبانكا كيعرق سقات كاسل زلكا نعم كتمثل تزارو زربا نسي كونن خاطا امنو سو مرقصي خاي كونن ስለዚህ አሜሪካ እዚ መርገጽ ጌታቸው ተዛረቡ ሐቂ ነዚ አሜሪካ ዲፋይን ጌራ ዋና ዝቀይሕ ባህሪ ኢትዮጵያ ይኮነትን ኤርትራ እምበር እዚ ንኤርትራ ዓባ ዓወትዩ ዋላ አሜሪካን ኤርትራን አምኑር መጽን ንግዳ አይጀምራ ዋላ ኖርማላይዜሽን አይምጽ አይዳዝ ማትሬድ ብለኩም ዘለኹ እዚ ተበግሶ መውሳዱ ማዓሉ ምስቶም ዋናታት ኢና ንዛራረብ مستوم تخاريت دا أنت لنا إلى محساب أمريكا نبعلو جيتاچو ردا تزاربو ولاقا 4 كيلو آتيو سلطان يركب أفري حتم تحقق النسيو نابغا أتحقق توسيط وتسويت والله نابن أبقون نابن خبيبو مزلو سوى سلطان أنصار إرترا زلوهم بمولهم كا تسويت ومالله سلذي هدمان قدميت جميرو مالله هدمان قدميت نابي ناب سومالي لانديو هدمان قدميت نابي ናብ ሃርጌሳ እዩ ወደብ ናይ ሶማሊላንድ ንምርካብ ሕጅውን ንሶማሊላንድ ከም ሃገር ኣፍልጦ ክህቡ ድሕሪ እስራኤል ትደፋፍኦላና ኣብ ተሪፋቶ ዘላ ካርታታ ናይ መጨረሻ ፍተዋ ጽልዋ ናይ ሶማሊላንድ ካርታ ናይ ኤርትራ ጉዳይ ፋይሉ ዓጺዎ ወዲው ተን ሚዲያታት መደናገር ስራሕ ኣለዋ ናይ ተን ሚዲያ ግደፍ ወድሓን ንዓይዱ ወሃበን የገዛተሎ ድገብሮ ነገር የትገበር ርዳኩም አሉ ስለዚህ መጨረሻ ተሪፋቶ ዘላ ካርታ ከም ተዓንተው ይዝበልኩም ኣብዚ መጽ ቀረባ ግዜ ንሶማሊላንድ ከም ሃገር ክፈልጥ ክግደድ ምክንያቱ እስራኤል ወታደራዊ ቤዝ ኣብ ሶማሊላንድ ተሃንጽ ከም ደላን ንኢትዮጵያ ንኣብ ድማ ድሕሪ እስራኤል ኣፍልጦ ንምሃብ ድሕሪ ዝናይ ኢራን ኩናቱን أو إسرائيلوين أي تعوتون سلزي أبزي استراتيجيكا ووتازي ناتوم حيلن ناي سليا مرواتن كزورغو حقا دليس لزلوم كل جزين إثيوبيا نقدميتا امتيوم سومالي لاند خما هاجر كفلتوا بإثيوبيا بيلوم نا إثيوبيا عامها أخدوكم مخفتونيا زي نا أبي تناميج أرش أبزي خبابيجنا كس أوتا زغل ترى ويعدل نساء كالي زعبا إرتران قلملنجن زانا جيتا تشور الداس لدي سمعكم ما يكونكم مزحجي خراخو إلى دم تخلقن أمريكا
እዛ ጌታቸው ረዳ ዝተዛረባ ኤርትራ ያክትዛረብ መጽያ ነዛ ጌታቸው ረዳ ዝገለጻ ኤርትራ ምስ ዋናታት የድዛራረብ ኢላ ዋናታት ካ ደቅ ምድረ ባሕሪ ደቂ ኤርትራ ዝበሃሉ ገማግም ባሕሪ ካብ ናብ ዝውንኑ مسأتهم ينزي ريرسي كيح بحري جماجم كيح بحري سلامو خيهوخ نعلم إيكونومي أب حدقا خياتو